السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے۔ انمول اسٹوڈیو پہ آنے والے تمام دوستوں کا شکر گزار۔ دوستو، چلتے ہیں ٹائم ویسٹ کیے بنا اپنی ویڈیو کی طرف۔ آج کی جو ویڈیو ہے وہ ہمارا ہے ایپ لاک کے بارے میں۔ تو دوستو، ایپ لاک کس طرح آپ اس کو کوڈ کے بغیر، یعنی کہ آپ کو اگر پیٹرن، اس کا پاسورڈ وغیرہ نہیں پتہ ہے تو پھر بھی آپ ایپ لاک کھول سکتے ہیں۔ یہ ویڈیو ہے اور سب سے پہلے میں آپ لوگوں کو بتا دوں، بلکہ آپ لوگوں کو دکھا دیتا ہوں کہ یہ جو پلے اسٹور ہے نا، یہاں سے ہم سرچ کر لیتے ہیں ایپ لاک۔ تو ایپ لاک یہ والا ہے۔ ایپ لاک جو آ گیا، یہ تقریباً 100 ملین پلس لوگوں نے ڈاؤن لوڈ کی ہے، 100 ملین پلس۔ تو 614 کے ویوز ہیں اس کے۔ تو دوستو، سب سے پہلے تو دوستو، ابھی میں یہ ٹرائی کر لیتا ہوں، ٹھیک ہے۔ یہ آپ نے یاد رکھ لینا ہے، جس طرح یہ ایس ہوتا ہے نا، اسی طرح ایس، تو اس سے نہیں کھل رہا ہے ایپ لاک جو ہے نا۔ ابھی میں آپ لوگوں کو اسی ایس سے یہ ایپ لاک کھول کے دکھا دوں گا۔ تو ٹھیک ہے دوستو، چلتے ہیں آگے۔ تو اس کو سب سے پہلے ان انسٹال کر لیتے ہیں۔ تو یہ جو ہو گیا ہے نا، ان انسٹال ہو گیا۔ تو ابھی آپ لوگ اسے ڈاؤن لوڈ کر لیں گے دوبارہ، یا کہیں سے اپنے میموری کارڈ یا فون وغیرہ میں کہیں جگہ پہ پڑا ہوا ہے تو وہاں سے آپ انسٹال کر لیں اس کو۔ تو ابھی اسے میں انسٹال کر لیتا ہوں، میرے پاس پہلے سے موجود ہے، انسٹال ہو گیا ہے۔ تو یہاں پہ یہ آ گیا ایپ لاک۔ تو دوستو، یہ جو ہے نا، ٹرائی کیا ہے، تو ہم نے ٹرائی کیا تھا ایس سے، تو ایس سے نہیں کھل رہا تھا نا۔ تو ابھی اس کو میں آپ لوگوں کو کھول کے دکھا دیتا ہوں۔ تو یہ یہاں پہ آپ لوگ جائیں گے ویڈیو پہ، تو یہ آپ دیکھ رہے ہیں، یہ ویڈیو اوپن ہوا ہے۔ تو دوستو، آپ لوگوں کو اگر ہماری ویڈیو پسند آیا تو ہمارے چینل کو سبسکرائب ضرور کر لینا اور بیل آئیکن پر ضرور کلک کر لینا۔ ہو سکے تو ویڈیو لائک اور شیئر بھی کر لینا۔ اللہ حافظ۔